应该是哪里干啥子事，应该锅里该放下锅的地方，有什么关系。السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ دوستو اس اج وائرل ویڈیو کلپ برو کم دوستو یہ شاکنگ ویڈیو دوستو دوستو اتنی ویڈیو کلپ وچ دوستو تک شاک ہی وچتی دوستو تو وچ دوستو کشمیر مس کتا انسان از دوستو ختم مس پور پٹ ختم مس انسان دوستو تو اتھ کر دوستو ویڈیو کلپ پلے دوستو ویڈیو کلپ پلے کرن مس تو علاقہ گزرا کرن دوستو تو چھو سن ویڈیو لگاتار بے فل بے کنٹینیو بے فل ویڈیو دوستو مگر دوستو ویڈیو کلپ تک ختم مس کتا سبسکرائب کرن مس تی دوستو اس تے دبا گائی سبسکرائب بٹن تو بیٹے بیل آئیکن دوستو چلو اس کر گو تہ ویڈیو کلپ پلے ام پتہ کرو مزہ بس مس کتھ دوستو دوستو تہ وچھ من ویڈیو کلپ دستم سوری کے ساتھ ویڈیو کلپ دوستو کت پڑ ایک شخص کو ڈاکٹر دوستو تم پت کیا سب دوستو تمن گرن کیا سب دوستو مس نو ماہرن دوستو کیا شت گمو دوستو چلو تمس نفر کر دعا مغفرت دوستو اشتے بالو دوستو یاد دوستو تس کریم السلام علیکم